هي جو ڄٽ زالن کي ٿا وٺن ته جهڙو مينهن کي ٿا ڪٽن. اڙي ڪجهه خدا. وري ٻيو صحابي آيو، يا رسول الله ان لي منها امرأة مان کي هڪڙي زال ملي آ، في لسانها شيء زبان جي ڏاڍي سخت آ. اها ساريون مايون الله حياتي ڏين. هي لسٽون ٺاهيون ني هي ڪاٺيون به کپي ويون هن، اٽو به ڪونهي ڪو. ٻارن جي خرچي به بصران کان اڌاري وتم. زال ويٺي آ گهر يا تپيدار گهر ويٺو آ. ڪمائي ڪمائي مڙس گنجا ٿي ويا آهن. ته چئو سبحان الله. اي اڄ مسجد کان ٻاهر جلسو هجي ها نه اهڙو رندو هڻان ها زندگي ياد ڪيو ها. ۽ زالن جا به وڏا حق اٿو. ها نه وڙهندا ڪيو زالن سان. هي جنهن مهل ٿو اچي ڄٽ لٺ کنيو زال تي زيپٽ آ. جهڙو مينهن کي پيو ڪٽي. هن گهر ڇڏيو، ماء ڇڏيائين، پيء ڇڏيائين، ڀائر ڇڏيائين، جنهن گهر ڄائي اهو گهر ڇڏي تنهنجي پويان آئي، ان کي ڌڪ ٿو هڻي. اهڙو مڙس ماڻهو آ ڪنهن لهڙيء سان ته هٿ ڳنڍ. ناسون ته چيرئي. نه وڙهندا ڪيو زالن سان، زالن جا وڏا حق اٿو. جي مان لائوڊ ٿي ٻڌايان نه سڀاڻي ماني پاڻ پچائيندؤ. لائوڊ تي ٻڌايان؟ ڇو تون ڳوٺ جو ناهين ڇا؟ لائوڊ تي ٻڌائيندم ته پوء سڀاڻي سڀ اوطاق ۾ ستا پيا هوندؤ. خبردار! اسان جون مايون مظلوم آهن، لابارو مايون ڪن، گاهه مايون ڪن، ڪتر مايون ڪن، ڇيڻا اهي کڻن، ڪاٺيون اهي ڪن، پوء تو شهپر ڇا تي رکيا آهن؟ بس ڪر ڄٽ، ناسون اچي رهيا آهن. صحابي آيو، يا رسول الله! مڙس جو زال تي ڪيترو حق آ؟ پاڻ فرمايو، ٽي حق وڏا، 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 وڏا ٽي حق. ڪهڙا؟ جيڪو پاڻ کائين اهو زال کي کاراء. ها، پاڻ نوابشاهه ۾ ٻاڪرا، مرغيون، ڪڙهايون، زال لاء دال به نٿي لڀي توکان. زالن جا وڏا حق اٿو، خدا جو قسم، هي جيڪا تنهنجي ٻچن کي زال کير پئي پياري نه، پنهنجي تي اچي ته ان جا پئسا به توکان وٺي سگهي. اهي ڳالهيون ته اسان ملان نه ڪندا آهيون ڇو ته اسان ئي پورا ڪونهيون. خبردار! جيڪو پاڻ کائين ٿا الڳ هڪ ٻيو جيڪو پاڻ پائين نه پنجين هزارين جو وڳو فقيرياڻيء کي به ليڊيز ۾ اوڙو وڳو وٺي ڏي. ٻه ٽيون ولا تضرب الوجه ڪڏهن به زال کي منهن تي چنبو نه هڻجان نبي ٿو چئي.